تمام قسم جي حمد ۽ ثنا، واکاڻ، وڏائي، ڪبريائي، بڙائي، بزرگي، برتري، ساراهه ۽ ثنا، نمڻ، جهڪڻ، قيام، قعود، رڪوع ۽ سجدا، نذر و نياز، ان وحده لا شريڪ له ڪل ڪائنات مالڪ رب السماء جي لاء لائق زيبا ۽ جيڪو حاڪم الحاڪمين ۽ بادشاهن جو بادشاهه، حڪمرانن جو حڪمران. جيڪو سڀني کان اوچو، ارفع، بلند و بالا آهي، جنهن جو ڪو ثاني ناهي، جنهن جو ڪو مشير ناهي، وزير، نظير، مثال، تشبيهه ناهي، جيڪو هڪڙو تني تنها تمام جهان جي نظام کي سنڀاليندڙ آهي. ان وحده لا شريڪ جي مختصر حمد ۽ ثنا کان پويان تمام انبياء ڪرام تي درود و سلام نازل هجن، بالخصوص امام الانبياء، خاتم الانبياء، سيد الانبياء، سيد الاولين والآخرين، سيد المرسلين، لياقت سيد المرسلين، شفيع المذنبين، رحمة للعالمين، جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جي حضرت قدس مقدس تي بيشمار لا تعداد درود و سلام نازل هجن. اللهم صل علي محمد وعلي آل محمد كما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انك حميد مجيد. اللهم بارك علي محمد وعلي آل محمد كما باركت علي ابراهيم وعلي آل ابراهيم انك حميد مجيد. محترم صدر مجلس امير مغربي بني زون حافظ مولانا ممتاز محمد حفظ الله، هتي جا استاد مولانا جاويد ۽ معزز علماء ڪرام، بزرگان دين، نوجوانان ملت، الحمدلله اڄ پاڻ جنهن مناسبت سان هتي جمع ٿيا آهيون، هي بچين جي حوصله افزائي جي تعلق سان الله تعالي جي توفيق سان ان جي فضل سان هتي پاڻ ڀيرا ٿياسين. بچين جي تقريرون سڻيون، محنت، جذبو، شوق ڏٺو، خوشي ٿي الحمدلله. ۽ ضرورت آهي جي اهڙيون حوصلا افزايون پاڻ پنهنجي بچين جون ڪندا رهون ۽ جتي به مدرسا بند هئي اتي پاڻ مدرسن کي چالو ڪريون، مڪتبن کي چالو ڪريون. جيئن هتي چالو آهي ائين پاڻ هميشه هن کي چالو رکون. هتي جي رهڻ وارن کي پڻ اها اپيل آهي جي هن مدرسي کي بند نه ڪريو. پنهنجي مدرسي ۾ ٿورو گهڻو وقفو اچي 5 مهيني 2 مهيني جو، ان ۾ گهڻو بچي جو نقصان ٿي وڃي ته پنهنجي ٻئي پر گامڙا جيڪي رهيا انهي ۾ پر مدرسا پان پنڊ جو فرض بڻي ان جي پان چالو رکو. جماعت جمعيت ذميداران علماء ڪرام پنهنجا آڳيوان سياستدان پالا ڪي ڪن يا نه ڪن، پنهنجي پڇا ڪن يا نه ڪن، پنهنجي ٻچين جي تعليم ئي پنهنجي ٻچين جو ايمان جو بچاء آهي. ان ايمان جو بچاء ٻيا ڪن يا نه ڪن پاڻ کي ڪرڻ ضروري آهي. الحمدلله مون کان اڳ فضيلت الشيخ مولانا عبدالمجيد رحماني حفظه الله بهترين انداز ۾ تربيت اولاد سي تعلق سان نصيحت ڏنيون. الله تعالي مان ٻنهي کي انهي نصيحت مٿان عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. علم منهنجو موضوع محبت رسول آهي، پر جنهن مناسبت سان ٻه ٽي ڳالهيون عرض ڪنديان. هي جيڪو اڄ حوصله افزائي لاء پيا جمع ٿيا آهيون، اها حوصله افزائي يقيناً ضروري آهي. ڀلا جيئن پنهنجي ماحول ۾ پنهنجي معاشري ۾ پاڻ مڙئي ڄاڻو ٿا، وڏا ننڍا نوجوان جڏهن ويان شادي وياهه جو موقعو ايندو آهي تڏهن وڏا وڏا ڪلاڪار گهرائي ڪري پوء انهي مٿي گهورون ٿينديون آهن. پاڻ مڙئي کي خبر آهي اهو انهي جي حوصلا افزائي ٿيندي. جڏهن شيطان لاء ڪري پاڻ حوصلا افزائي ڪريون ته پورو الله جي دين کي سکڻ واري لاء پاڻ حوصلا افزائي نه ڪري سگهون. بدرجه اولا پاڻ مٿي فرض بني ٿو جي پاڻ الله جي توحيد، قرآن و سنت سکڻ وارن جي حوصلا افزائي ڪريون. ۽ مبارڪبادي جي لائق اهي جئين جنهن جو تعلق دين سان آهي. مبارڪبادي جي لائق اهي جئين جنهن جو تعلق عقيدي سان آهي، جنهن جو تعلق ايمان سان آهي. جيڪو ايمان سان جڙيل آهن، ايمان کي سکائي لاء ڪري، عقيدي کي سکائي لاء ڪري، قرآن سکائي لاء ڪري، حديث سکائي لاء ڪري يا سکڻ لاء سهي، ڪنهن پر اعتبار سي ان چيز سان جيڪو تعلق رکين ٿا، اهي مبارڪبادي جي لائق آهن. نبي ڪريم صلي الله عليه وسلم صحيح مسلم جي روايت وعن ابي بن ڪعب رضي الله تعالٰي عنه قال قال. رسول الله صلي الله عليه وسلم يا ابا المنذر اتدري اي آية من ڪتاب الله معک اعظم؟ صحيح مسلم جي روايت آهي، ابو ابي بن ڪعب رضي الله تعالٰي عنه فرمائن ٿا ته نبي ڪريم صلي الله عليه وسلم هڪ دفعي مون کي پڇيو ته اي ابو المنذر، هي ڪنيت آهي، اي ابو المنذر ڇا توهان ان ڳالهه کي ڄاڻو ٿا ته الله جي ڪتاب ۾ سڀني کان عظيم آيت ڪئي آهي، وڏي آيت ڪئي آهي، عظمت جي اعتبار سي، اهميت جي اعتبار سي، مقام ۽ مرتبي جي اعتبار سي، فضيلت جي اعتبار سي. حضرت ابي بن ڪعب فرمائن ٿا، مون چيو الله ۽ ان جا رسول وڌاري ڄاڻن ٿا. نبي ڪريم صلي الله عليه وسلم وري مون کي پڇيو، اتدري اي آية اعظم من ڪتاب الله اعظم معک؟ اي ابو المنذر ڇا توهان ڄاڻو ٿا ته الله جي ڪتاب ۾ مڻيا وڏي آيت ڪئي آهي؟ پهر مون چيو آيت الڪرسي. نبي ڪريم صلي الله عليه وسلم ته مون کي ڪونه چيو. لا يهنيک العلم ابا المنذر، ابو المنذر يا کي علم مبارڪ هئي ته علم جي مبارڪبادي خود نبي ڪريم صلي الله عليه وسلم پنهنجي شاگردن کي ڏنو آهي، پنهنجي خطابين کي. ابو المنذر ڪير آهن؟ صحابه ڪرام نبي ڪريم صلي الله عليه وسلم جا شاگرد آهن، خطابي طلبا آهن. طلبا کي خود نبي ڪريم صلي الله عليه وسلم علم جي مبارڪبادي ڏئي رهيا آهن ته منهنجا ڀائرو بزرگو علم مٿي پاڻ کي وڌاري توجه ڏني جي. منهنجو موضوع جيڪو رهيو محبت رسول آهي. محبت رسول، رسول ڪريم صلي الله عليه وسلم سان محبت، رسول ڪريم صلي الله عليه وسلم سان پيار، نبي ڪريم صلي الله عليه وسلم جي ذات سان پيار، محبت ۽ نبي ڪريم صلي الله عليه وسلم جا اخلاق، ڪردار، طور طريقي، سنت، نبي ڪريم صلي الله عليه وسلم جي زندگي سان محبت، طور طريقي سان محبت، اها چيز لازم ۽ ملزوم. ذات سان به محبت، عمل سان به محبت. ڪردار سان، اخلاق سان، طور طريقي سان ۽ سنت سان محبت. الله رب العالمين ان چيز کي پنهنجي عقيدي سان جوڙي ڇڏيو آهي. پنهنجي توحيد جي گڏ محبت رسول کي جوڙي ڇڏيو آهي. جيڪڏهن پاڻ توحيد وارا آهيون، الله جي هڪڙائي وارا آهيون، پر جيڪڏهن امام ڪائنات عليه الصلوة والسلام جي سنت سان محبت ناهي، سنت مٿي عمل ناهي، نبي ڪريم صلي الله عليه وسلم جي اخلاق، ڪردار، طور طريقي مٿي عمل ناهي يا نبي ڪريم صلي الله عليه وسلم جيئن ڪم ڪري ويا، جيئن عبادتون ڪري ويا، انهي عبادتن وانگر پاڻ عبادتون نٿا ڪريون ته توحيد جي هئڻ جي باوجود پنهنجي ڪا عبادت الله جي بارگاهه ۾ قبول ناهي. ڪا عبادت الله جي بارگاهه ۾ قبول ناهي. ڀلا توحيد موجود آهي، ڀلا هڪڙائي موجود آهي ته الله تعاليٰ کي هڪڙائي اها وڻي ٿي جنهن هڪڙائي ۾ طريقو محمد ڪريم صلي الله عليه وسلم جو هئي. امام ڪائنات عليه الصلوة والسلام کي الله رب العالمين خود فرمائين ٿا، قل ان ڪنتم تحبون الله فاتبعوني يحببڪم الله. اي منهنجا سهڻا پيغمبر! دنيا وارن کي چئي ڏيو، جيڪڏهن اوهين الله جي توحيد جو اقرار ڪريو ٿا، الله سان محبت ڪريو ٿا، الله سان پيار ڪريو ٿا، الله کي راضي ڪرڻ گهرو ٿا ته ياد رکي لاهيو، فاتبعوني، منهنجي اتباع ڪريو، منهنجي پيروي ڪريو، منهنجي نقش قدم تي هلو، يحببڪم الله، رب العالمين توهان سان محبت ڪندو، رب العالمين خود بخود توهان سان راضي ٿي ويندو. توحيد جو اقرار جيڪڏهن پاڻ ڪريون ٿا الله کي راضي ڪري لاء ڪري ته الله تعالي فرمائي ٿو منهنجا نبي دنيا وارن کي چئي ڏيو جي منهنجي پيروي ڪريو خود بخود الله راضي ٿي ويندو. اتباع سنت ۾ الله جي رضامندي رکيل آهي. اتباع سنت ۾ الله تعالي جي هڪڙائي رکيل آهي. الله تعالي جي هڪڙائي کي ڪير سمجهيا هئا؟ الله جي توحيد کي ڪير سمجهيا هئا؟ الله جي وحدانيت کي ڪير سمجهيا نه الله جي وحدانيت جو حق ڪنهن ادا ڪيو؟ محمد ڪريم صلي الله عليه وسلم ادا ڪيو ۽ انهي محمد ڪريم صلي الله عليه وسلم جي الله جي توحيد جو حق ادا ڪيو اهو به حق الله تعالي پاڻ مڱي ٿو. پاڻ پنهنجي طرف سان الله جي توحيد جا ڪو به قانون بنائي نٿا سگهون. قانون توحيد جو اهو هلندو جيڪو قانون محمد ڪريم صلي الله عليه وسلم اپنايو. جنهن طريقي تي توحيد جي طريقي تي محمد ڪريم صلي الله عليه وسلم هليا انهي طريقي تي پاڻ کي هلڻو پوندو. منهنجا ڀائرو بزرگو محبت رسول صلي الله عليه وسلم خدا ضروري آهي. ان لاء ڪري پاڻ لاء سڀ کان پهرين ته اهو وستو ضروري آهي. جي پاڻ نبي ڪريم صلي الله عليه وسلم جي مقام کي سمجهو. نبي ڪريم صلي الله عليه وسلم جو مقام ايترو اوچو آهي جي الله رب العالمين نبي ڪريم صلي الله عليه وسلم جي باري ۾ خود فرمائين ٿا، ورفعنا لک ذڪرک، منهنجا سهڻا پيغمبر، توهان جي ذڪر کي مون سڀني کان اعليٰ بنايو، اوچو بنايو، ارفع بنايو. اذان ۾ پڻ محمد ڪريم صلي الله عليه وسلم جو نالو، نماز ۾ جڏهن الله جي توحيد جو ذڪر هوندو آهي ته نماز ۾ پڻ الله تعالي پنهنجي پياري پيغمبر صلي الله عليه وسلم جو ذڪر رکي ڇڏيو آهي. اللهم صل علي مبارڪ قاعدي ۾ هر جڳهه تي نياريون، بانگ ۾، نماز ۾، الڳ الڳ چيزين ۾، خطبه مسنونه پيا پڙهندا آهيون، الله تعالي جي توحيد ته پٺيان محمد ڪريم صلي الله عليه وسلم جو نالو. ته الله تعالي پنهنجي محبت جي گڏ محمد ڪريم صلي الله عليه وسلم جي محبت کي رکي ڇڏيو آهي. انهي محبت جو حق ادا ڪڏهن ٿيندو؟ جڏهن پاڻ توحيد ۽ سنت جي علم سان مالا مال هونداسين، توحيد ۽ سنت جي جانڪاري کي ڄاڻنداسين، ان کي حاصل ڪنداسين، تڏهن پاڻ الله جي توحيد ۽ سنت رسول صلي الله عليه وسلم جو حق ادا ڪري سگهنداسين. نبي ڪريم صلي الله عليه وسلم جي مقام ۽ مرتبو نياري، حسن جي اعتبار سي، اخلاق جي اعتبار سي، ڪردار جي اعتبار سي، هل چل جي اعتبار سي، جسماني اعتبار سي، اخلاق ۽ ڪردار جي اعتبار سي ۽ عمل جي اعتبار سي، الله تعالي هر اعتبار سي نبي ڪريم صلي الله عليه وسلم کي سڀني کان اوچو بنايو، سڀني انسان کان اوچو بنايو. حضرت جابر بن سمره رضي الله تعالٰي عنه فرمائي ٿا، وعن جابر بن سمره رضي الله تعالٰي عنه رأيت النبي صلي الله عليه وسلم في ليلة الريان، مدني ڪريم صلي الله عليه وسلم کي مون چنڊ جي سائي رات ۾ ڏٺو، چوڏهوين جي چنڊ ڏٺو، نبي ڪريم صلي الله عليه وسلم مسجد نبي جي صحن ۾ ويٺا آهن. فجعلت انظر الي رسول الله صلي الله عليه وسلم والى القمر، امام ڪائنات عليه الصلوة والسلام جي چهري مبارڪ جي طرف ٿوري وار نظر دوڙايان، وري ٿوري وار ان چندر جي طرف نظر دوڙايان جيڪو چمڪندڙ آهي، چوڏهوين جو چندر آهي. نبي ڪريم صلي الله عليه وسلم جي چهري مبارڪ تي نظر دوڙايان، وري چندر کي نهاريان، فرمائن ٿا، آخر آئون ان نتيجي تي پڳس، جي امام ڪائنات عليه الصلوة والسلام جو چهرو مبارڪ ان چنڊ کان وڌيڪ حسين آهي. خوبصورتي جي اعتبار سان الله تعاليٰ سڀني کان اعليٰ بنايو، حسن جي اعتبار سان اعليٰ بنايو، امام ڪائنات عليه الصلوة والسلام جي جسم مبارڪ جي پسيني ۾ پڻ خوشبو ايندي هئي. صحيح مسلم جي روايت انس بن مالڪ رضي الله تعالٰي عنه راوي حديث آهن، دخل علينا النبي صلي الله عليه وسلم فقال عندنا، نبي ڪريم صلي الله عليه وسلم حضرت ام سليم جي گهر داخل ٿيا، اسان جي گهر تشريف کڻي آيا. فقال عندنا قيلوله ڪيو، پوء پاڻ جو ٽائيم هو قيلوله ڪيو، آرام ڪيو، گرمي جو موسم هو، مدني ڪريم صلي الله عليه وسلم جي جسم مبارڪ تي پسينو مبارڪ آيو، نبي ڪريم صلي الله عليه وسلم کي ننڊ اچي وئي، جڏهن آرام ۾ هئا تڏهن ام سليم وجاءت امي بقارورا، منهنجي ماء ام سليم هڪ شيشي کڻي آئي، هڪ ٿانء کڻي آئي، جنهن ۾ مدني ڪريم صلي الله عليه وسلم جي پسيني مبارڪ کي اگهي ڪري ان ٿانء ۾ ڀري رهي آهي. امام ڪائنات عليه الصلوة والسلام کي سار ٿي وئي. فاستيقظ النبي صلي الله عليه وسلم، نبي ڪريم صلي الله عليه وسلم جاڳي ٿا. ما هذا الذي تصنعين يا ام سليم، اي ام سليم هي ڀلا ڪهڙو ڪري رهي آهين؟ ام سليم رضي الله تعالٰي عنها جواب ڏيڻ لڳي، هذا عرقک. وهو اطيب الطيب، اي الله جا محبوب پيغمبر هي توهان جو پسينو مبارڪ آهي جيڪا اسين پنهنجي خوشبو ۾ استعمال ڪندا آهيون ۽ هي توهان جو پسينو مبارڪ دنيا جي تمام خوشبوء کان بهترين خوشبو آهي. اندازو ڪريو جسماني اعتبار سان به صحابه ڪرام ڪيتري محبت ڪندا هئا، ذات سان ڪيتري محبت ڪندا هئا، عمل سان ته لمحي ڳالهه آهي، عمل جون مثالون اڳيان ٿينديون. ذات سان محبت ٿي رهي آهي ۽ صرف انسان نه، صحابه ڪرام نه، هر چيز محبت ڪندي هئي. صحيح بخاري جون روايت ۾ آيون، جابر بن عبدالله رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، مدني ڪريم صلي الله عليه وسلم جڏهن جمعي جو خطبو ٿيندو هو، هڪ ٿڙ سان ٽيڪ لڳائي ڪري خطبو مبارڪ پيش ڪندا هئا. هڪ ڏينهن صحابه ڪرام مسجد نبوي ۾ ويٺا آهن. اچانڪ خطبو پورو ٿيڻ کان پوء صحابه ڪرام پڇڻ لڳندا آهن، الا نجعل لک منبرا، اي الله جا سهڻا پيغمبر، ڇا اسين توهان لاء ڪنهن منبر جو انتظام نه ڪري لاهيون؟ يعني ٿورو سو ٽيڪ لڳائي ڪري خطبو ڏيو ٿا، اسين گهرون ٿا جي اعليٰ منبر بڻايون ۽ منبر مٿي خطبو ڏيو. نبي ڪريم صلي الله عليه وسلم فرمائڻ لڳا، ان شئتم، جيڪڏهن اوهان جي ارادو آهي ته بڻائي سگهو ٿا، ڪيئن وانڌو ناهي. ٻيو جمعي جو ڏينهن آيو، منبر تيار ٿي چڪو. نبي ڪريم صلي الله عليه وسلم منبر مبارڪ تي تشريف کڻي ويا. ٿورا تا ٿورو چيتي ٿيا، هاڻ ٿورن مان روئڻ جي آواز آوي. صياح صبي، جي ننڍڙو ٻچڙو ڪي ماء کان ٿورو چيٽو ٿيندو، راڙ ڪندو بک ۾. ائين جي ٻچي وانگر آواز سان چيخ پڪار ڪرڻ لڳو، رڙيون ڪرڻ لڳو. مدني ڪريم صلي الله عليه وسلم منبر مبارڪ تي هيٺ اتري ڪري ان ٿوڙ سان پنهنجي سيني کي لڳايائون. ان ٿوڙ کي پنهنجي سيني سان لڳايائون تڏهن هو ٿوڙ آهستي آهستي ماٺ ڪري رهيو آهي. حبيب صلي الله عليه وسلم ٿوڙ ائين ماٺ ڪيائين جيئن ننڍو ٻچو پنهنجي ماء جي گود ۾ ماٺ ڪندو آهي. ته ٿورو پاڻ نبي ڪريم صلي الله عليه وسلم ذات سان محبت ڪري رهيا پاڻ پڻ محبت ڪندا پٿر پٿر پر آهي نبي ڪريم صلي الله عليه وسلم فرمايو ته مدينة المنوره جي اندر جي مڪة المڪرمه جي گلي ۾ جڏهن آئون هلندو هوس هڪڙو پاڻ هو جيڪو مون کي سلام ڪندو هو. صحيح مسلم جي روايت آهي نبي ڪريم صلي الله عليه وسلم فرمائن ٿا هڪڙو پاڻ هو جيڪو مون کي مڪي جي گلي ۾ سلام ڪندو هو، قبل ان ابعث، منهنجي بعثت کان پهرين، ڪان يسلم علي قبل ان ابعث، هو مون کي سلام ڪندو هو، ڪڏهن؟ نبوت کان پهرين، رسالت جي ملڻ کان پهرين مون کي سلام ڪندو هو، ته هر چيز سلام ڪندي، محبت ڪندي نبي ڪريم صلي الله عليه وسلم سان. ۽ پوء نبي ڪريم صلي الله عليه وسلم جڏهن ننڍڙا ٻچڙا هئا، ابو طالب جي خدمت ۾ آيا، ماء پيء جو انتقال ڪڏهن ٿي ويو؟ جڏهن ماء جي پيٽ ۾ هئا. 6 ورهين جي عمر ٿي ماء جو انتقال ٿي ويو، 8 ورهين جي عمر ٿي ڏاڏي جو انتقال ٿيو. هاڻ ابو طالب جي خدمت ۾ آيا، سرپرستي ۾ آيا. 12 13 ورهين جي عمر ٿي، ننڍڙا ٻچڙا آهن. ابو طالب پنهنجي ساٿين جي گڏ ملڪ شام جي طرف جڏهن روانا ٿيا تجارت لاء ڪري قافلي جي گڏ، تڏهن نبي ڪريم صلي الله عليه وسلم پٺيان اچن پيا. ننڍا ٻچا آهن، ڪاڪا مون کي ڇڏي وڃين ٿو؟ مون کي هڪڙو ڇڏي وڃين ٿو هتي مڪي ۾؟ منهنجو هتي ڪوئي ناهي، نه ماء آهي نه پيء آهي، ڏاڏو نيار ڪندڙ اهو پڻ ويندو رهيو، مون کي تون ڀلا ڪنهن جي حوالي ڇڏي وڃين ٿو؟ ڪاڪي جڏهن ڏٺو ته نبي ڪريم صلي الله عليه وسلم اصرار ڪري رهيا آهن، ننڍڙو معصوم ٻچو آهي، دل ۾ رحم آيو، ڪوٺي ويا. پهرين انڪار ڪيو، ٻچڙا سفر جي پريشاني ٿيندي، سفر ۾ گرمي وغيره جو موسم رهيو ۽ سفر جون دشواريون برداشت نهين ٿي سگهن، ٻچڙا آيو. بس نبي ڪريم صلي الله عليه وسلم جڏهن اصرار ڪيو ته ڪوٺي ويا. بصره نامي شهر جو اوڏا جڏهن پڳا ته اتي هڪ عيسائي چرچ هو. عيسائي پادري رهندو ان ۾ عبادت ڪندو. عيسائي پادري ڏسي ٿو جي قافلو هميشه اچي پيو پر ڪڏهن هن انوکي وستو نه ڏٺي، عجيب وستو نه ڏٺي. پر هن ڀيري ڏسي ٿو جي هڪڙي سواريء ان مٿي وڻين جون ٽارون جهڪيون پيون آهن. وڻين جون ٽارون جهڪي رهيون آهن ۽ وڳڙ ان مٿي ڇانئي ڪري رهيو آهي. جڏهن قافلو اوڏو آيو، پڙاء وڌائين، قافلي جي ماني ڪئي ان پادري، عيسائي پادري ماني ڪئي ۽ گهرائي ڪري، وڏو واقعو آهي، گهرائي ڪري ابو طالب کي چيائين ته هن ٻچي کي پاڇو روانو ڪري ڇڏ، اڳيان ويندا ته يهودي قتل ڪري ڇڏيندا. اندازو ڪريو، وڻ پر محبت ڪري رهي آهي، پاڻ پر محبت ڪرين، ٿڙ پر محبت ڪرين، درخت پر محبت ڪرين ۽ صرف ايترو ئي نه بلڪه جانور پر محبت ڪندا هئا. ڪهڙي محبت؟ صحيح مسلم جي روايت مان نياريون، هڪڙو اٺ اچي ڪري الله جي رسول صلي الله عليه وسلم جي دربار ۾ اکي مان لوڙڪ وڃي پيا. فيصلا ڪندا. فيصلي لاء اچي رهيا آهن جانور. الله جي رسول صلي الله عليه وسلم شڪايت ڪري رهيا آهن. منهنجو مالڪ مون کي گهڻو کيڙي ٿو. کيڙي کيڙي جهڙو فائدو مون مان ٻنهي لاء ٿئي، هاڻ منهنجي عمر پوڙهي ٿي ته هاڻ مون کي ذبح ڪري ٿو. نبي ڪريم صلي الله عليه وسلم ان مالڪ کي سڏ ڪرائي تو هيترو وقت فائدو ڪيڙي، هاڻ جڏهن فائدو پورو ٿيو نه هاڻ تو هن کي ذبح ڪرين ٿو، هن کي ڇڏي ڏي پنهنجي روزي کائيندو پيو. اٺ پڻ نبي ڪريم صلي الله عليه وسلم سان محبت ڪندا هئا ۽ انصاف جي اميد رکي ڪري ايندا هئا. جانور محبت ڪندا هئا. سنن دارمي جي اندر هڪڙو واقعو آهي، بگهاڙ، بگهاڙ نالو سنيو آهي ڪا؟ بگهاڙ مسجد نبي ۾ صحابه ڪرام فرمائن ٿا، مسجد نبي جي دروازي تي بگهاڙ جو ڍيرو هو. اسين نماز پڙهي ويٺا هئاسين، نبي ڪريم صلي الله عليه وسلم منهن ڪري پاڇو نهاريو اسان سامهون، اسان سامهون منهن ڪري ويٺا هئا، بگهاڙ اون اون جي آواز اچي پئي، چيخ و پڪار جي آواز اچي پئي، بگهاڙ جيڪو رڙ ڪن ٿا ان رڙ ۾ نبي ڪريم صلي الله عليه وسلم پنهنجي صحابه کي فرمايو، منهنجا صحابيو هي شڪايت ڪري رهيا آهن، هي شڪايت ڪري رهيا آهن الله جي رسول صلي الله عليه وسلم. هيترو وقت ته اسين سيم ۾ هيڏانهن هوڏانهن چرندا هئاسين، ڦرندا هئاسين، زندگي گذرندي پئي، هينئر ٿورو ڏڪار اچي وئي آهي، تنگي اچي وئي آهي، سيم ۾ ڪيئن آهي نه، آن جا صحابه جيڪو هيا، آن جا ساٿي جيڪو هيا، اهي گهرين کان ٻاهر ڪا وستو کاڌي پيتي جي ڦلائين ٿا، اسين کيون ٿا ته اسان کي ڀڄائي ڇڏين ٿا، اسان کي کائڻ نه ٿا ڏين. اندازو ڪريو محبت رسول صلي الله عليه وسلم. پاڻ انسان ٿي ڪري محبت نه ڪريون، جانور، حيوان، جمادات، نباتات، هر چيز محبت رسول صلي الله عليه وسلم ۾ مبتلا هئي، محبت رسول صلي الله عليه وسلم جو ثبوت ڏيندي هئي ۽ پاڻ انسان آهيون، جي نبي ڪريم صلي الله عليه وسلم جي حديث اچي، اسين چونداسين هي عمل ڪريون، نبي ڪريم صلي الله عليه وسلم جو عمل پيش ڪريون، جي امام ڪائنات عليه الصلوة والسلام هيئن ڪيو، نماز هيئن پڙهيا، زڪوات هيئن ڏنو، حج هيئن ڪيو، روزو هيئن رکيو، نهين ڪريون، مذاق هيئن ڪنداسين. پنهنجي عقل، پنهنجي فهم، هي محبت رسول آهي. نبي ڪريم صلي الله عليه وسلم جي محبت جو حق ادا ڪرڻو آهي ته ياد رکجايو صحيح بخاري جي حديث. لا يؤمن احدكم حتي اڪون احب اليه من والده وولده والناس اجمعين توهان منهنجا ڪو شخص ان وقت تائين مؤمن ٿي نه ٿو سگهي جيستائين آئون ان جي نزديڪ ان جي اولاد کان وڌاري ان جي جان کان وڌاري ان جي مال کان وڌاري محبوب نه بنجي وڃان. هر چيز کان وڌاري جڏهن محبوب نه بنجي وڃان، تيستائين توهان منهنجا ڪو شخص مسلمان ٿي نه ٿو سگهي، مؤمن ٿي نه ٿو سگهي. ۽ محبوب جو مطلب هي نه جي خالي نبي ڪريم صلي الله عليه وسلم جي ذات سان پاڻ نعرا لڳايون محبت جا، عمل ۾ پاڇڙ. نبي ڪريم صلي الله عليه وسلم جي سنت جو جڏهن نالو اچي، عمل جو جڏهن نالو اچي، تڏهن پاڻ پنڊ وري ڪريون ۽ هوڏانهن محبت رسول جا وڏا وڏا نعرا هڻو، اهو محبت رسول ناهي. ان المحب لمن يحب مطيع، عربي جو ڪو مقولو آهي، هڪ شاعري جو مقولو آهي، ان المحب محبت ڪرڻ وارو جنهن سان به محبت ڪندو آهي ان جو فرمانبردار هوندو آهي. ان المحب لمن يحب مطيع هن جو فرمانبردار هوندو آهي. الله رب العالمين ايتري لاء ڪري نبي ڪريم صلي الله عليه وسلم جي اطاعت واجب قرار ڏني ۽ واجب نه بلڪه الله تعالي اصل شريعت سڄي پنهنجي توحيد ۽ پنهنجي اطاعت ۽ فرمانبرداري نبي ڪريم صلي الله عليه وسلم جي اطاعت ۾ رکي ڇڏي. من يطع الرسول فقد اطاع الله. جنهن رسول جي اطاعت ڪئي ان الله جي اطاعت ڪئي. نبي ڪريم صلي الله عليه وسلم جي حديث صحيح بخاري ۾ موجود آهي، ڪل امتي يدخلون الجنة الا من ابى، قيل ومن ابى يا رسول الله، قال من اطاعني دخل الجنة ومن عصاني فقد ابى. منهنجي سڄي امت جنت ۾ داخل ٿيندي، سواء ان جي جنهن انڪار ڪيو. صحابه ڪرام عرض ڪرڻ لڳا، الله جا محبوب پيغمبر، اهڙو پر ڪير شخص هوندو جيڪو جنت ۾ وڃڻ کان انڪار ڪندو؟ فرشتا ان کي ڪوٺي ويندا جنت جي طرف، هو چوندو مون کي ناهي وڃڻو. اهڙو پر ڪي بد نصيب هوندو جيڪو پن چوندو جي مون کي ناهي وڃڻو. نبي ڪريم صلي الله عليه وسلم فرمائڻ لڳا، من اطاعني دخل الجنة ومن عصاني فقد ابى، جنهن منهنجي اطاعت ڪئي اهو جنت ۾ وڃڻ ۾ راضي ٿي ويو ۽ جنهن منهنجي نافرماني ڪئي اهو جنت ۾ وڃڻ کان انڪار ڪري ڇڏيائين. عمل سان محبت ڪهڙي کپي؟ ذات جي اعتبار سان محبت پاڻ ڏٺي، عمل جي اعتبار سان پر محبت ضروري آهي. صحيح مسلم ۾ اها روايت موجود آهي. حضرت انس بن مالڪ رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، ڪنت ساقي القوم، ماڻهن کان آئون شراب پياري رهيو هوس. شراب پياري لاء ڪري ابو طلحه في بيت ابي طلحه ٿا، ابو طلحه جي گهر ۾ صحابه ڪرام ويٺا هئا، ان ڪري شراب حرام نه ٿي هئي. صحابه ڪرام جي رهاڻ لڳي پئي هئي، مجلس برپا هئي ۽ آئون خادم هوس. ابو طلحه جو، مون مڙني صحابه جي سامهون شراب جا گلاس رکي ڪري ويٺو هيان، اڀو هيان، خدمت ڪريان پيو. ايتري ۾ فاذا مناد ينادي، هڪڙي پڪارڻ واري جي آواز آوي. ابو طلحه مون تان انس، ٻاهران وڃ، آواز ڪهڙي آهي؟ اها آواز ڪهڙي هئي؟ الا ان الخمر قد حرمت. آواز اهو هئي جو صحابي رسول آواز ڏئي رهيو هو جو الله جي رسول صلي الله عليه وسلم مون کي چيو آهي جو اي منهنجا صحابي وڃ مدينة المنوره جي گلي ۾ اعلان ڪر جو اڄ کان پوء اها شراب حرام ٿي چڪي آهي. اڄ کان پوء اها شراب حرام ٿي چڪي آهي. شراب جا ٻنڌاڻي حلال ويچارا شراب جا ٻنڌاڻي عادي عادت هئي ٻنڌاڻو يا جي ويمل گٽڪا ٻيڙي وغيره جو ٻنڌاڻ آهي ڪنهن کي چئو ٻيڙي ڇڏ گٽڪا ڇڏ ڇڏيندو ته ڊائريڪٽ نئي ڇڏي سگهي ٽائيم لڳندو 2 ڏينهن 4 ڏينهن. وري چوٿين ڏينهن وري هن کي مٿو چڙهندو، مونجهاڻ ٿيندي ته وري پي لاهيندو. وري 15 ڏينهن لڳاتار پيئندو پيو، وري جذبي ۾ ايندو ايمان ۾ ته چوندو هاڻ مون ڇڏائي ڏي. وري چار پنج ڏينهن ٿيندا ته وري چالو ڪري ڏيندو. مهينو ٿيندو چالو ڪري ڏيندو. پوء صحابه ڪرام جي ايمان تان قربان وڃان. صحابه ڪرام مدني ڪريم صلي الله عليه وسلم جي عمل سان ڪيتري محبت ڪندا هئا، نبي ڪريم صلي الله عليه وسلم جي ڪم سان ڪيتري محبت ڪندا هئا، نبي ڪريم صلي الله عليه وسلم جيڪو ڪم ڪندا هئا ان ڪم تي صحابه ڪرام ڪيترو پورو اترندا هئا. جي حضرت انس همدرا چون ٿا، ابو طلحه کي چون ٿا، اي ابو طلحه! مدني ڪريم صلي الله عليه وسلم جي طرف کان اعلان ٿيو آهي، شراب اڄ کان پوء يا حرام ٿي چڪي آهي. حضرت ابو طلحه فرمائن ٿا، اخرج! اي انس ٻاهر نڪر، هي گلاس ۽ مٽڪا شراب جا مديني جي گلي ۾ اونداهه ڪري ڇڏ. فجرت في سڪڪ المدينه، ٿوري وار ۾ مديني جي گلي ۾ شراب ڏٺي ۾ آيو. صحابه ڪرام مديني جي گلي ۾ شراب کي هاري ڇڏيو ۽ ٿوري وار ۾ رڳو شراب ڏٺي ۾ آيو. اهو صحابه جو جذبو ايمان ۽ اهو صحابه ڪرام جي عمل سان محبت، نبي ڪريم صلي الله عليه وسلم جي عمل سان محبت. اڃا ٻئي روايت ۾ آيون صحيح مسلم جي حضرت جابر بن عبدالله رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، نبي ڪريم صلي الله عليه وسلم ان رسول الله صلي الله عليه وسلم خرج عام الفتح الى مکه في رمضان، نبي ڪريم صلي الله عليه وسلم فتح مڪي جي موقعي تي رمضان جي مهيني ۾ روانا ٿيندا آهن. قريرا مڪو فتح ڪري لاٿي، رمضان جو مهينو آهي، 9000 صحابه ڪرام جو لشڪر آهي، 9000 صحابه جي فوج آهي. جڏهن مڪي کي اوڏا اوڏا قرال زمين جڳهه تي پهچندا آهن، روزي جي حالت ۾ هئا، رمضان جو مهينو، وچين جو جڏهن ٽائيم ٿيو، مسند شافعي ۾ اکر ايندي، وچين جو ٽائيم جڏهن ٿيو، تڏهن صحابه ڪرام اچي ڪري چوڻ لڳا، الله جي رسول صلي الله عليه وسلم گرمي رهي. صحابه ڪرام روزي جي حالت ۾ هلندي هلندي هاڻ حالت خراب ٿي چڪي آهي، تڪليف ٿي رهي آهي صحابه ڪرام کي، ڪنهن کي چڪر اچن ٿا، ڪنهن جي انگ ۾ سار نه آهي. امام ڪائنات عليه الصلوة والسلام پنهنجي سواري مٿي موجود هئا. صحابه ڪرام کي حڪم ڪيو، هڪڙو پيالو پاڻي جو ڀري اچو. جڏهن صحابه ڪرام پاڻي کڻي آيا، مدني ڪريم صلي الله عليه وسلم بسم الله ڪري ان پاڻي کي پي ڪري روزو افطار ڪري ڇڏيو. روزو افطار ڪري ڇڏيو. صحابه ڪنهن به صحابي کي نه ڪيو جي روزو افطار ڪريو، بس پنڊ افطار ڪري ويو. ها جنهن جنهن صحابه جي نظر امام ڪائنات عليه الصلوة والسلام جي چهري مبارڪ تي پئي، انهي پنهنجي روزي کي افطار ڪري ڇڏيو. اموڪ ماڻهو اهڙا هئا، جنهن روزو افطار نه ڪيو، انهي جي نيت خاصي هئي، پنڊ ۾ مشورو ڪيو، جي وچين جو ٽيم رهيو، ڪلاڪ ٻه ڪلاڪ ٻاهر آهي، پاڻ کي روزو ناهي لڳو، پاڻ بروبر آهيون، روزو جهلي وينداسين ته پاڻ روزو افطار ڪري ڪري ڪيون، پاڻ سانجهي سڌي جهليون ته پاڻ مڪمل اجر کي حاصل ڪري لاهيون. نيت خاصي آهي، ارادو پر خاصو آهي، سوچ خاصي آهي، فڪر پر خاصي آهي، مشورو ڪيون اهو پر خاصو بهتر آهي نه، اهو پر بهتر آهي. پر جڏهن امام ڪائنات عليه الصلوة والسلام جي دربار ۾ صحابه ڪرام عرض ڪن ٿا، الله جي رسول صلي الله عليه وسلم، اي الله جا محبوب پيغمبر، اڃا پر موڪ ماڻهو آهن جنهن روزو افطار نه ڪيو، انهي جي نيت خاصي، انهن جو ارادو خاص هو، انهن جي سوچ خاصي آهي، پر مدني ڪريم صلي الله عليه وسلم فرمائڻ لڳا، اولئک العصاة، اولئک العصاة، منهنجا صحابيو، جيڪڏهن منهنجا نافرمان ڏسڻا ته انهي کي نهاري لاهيو، منهنجا نافرمان آهن وڏا آهن. مون کي ڏٺو جي مون روزو ڇوڙيو ته گناهه ناهي ڇوڙيو. اندازو ڪريو، اندازو ڪريو محمد ڪريم صلي الله عليه وسلم جي سنت اتباع صحابه ڪرام ۾ ڪيتري هئي. ۽ نافرماني ڪري ته اڄ پاڻ ڪنهن کي چوندا آهيون هي نبي ڪريم صلي الله عليه وسلم جي سنت ۾ ثابت ناهي، نه ڪر، بيشمار عقلي دليلون کڻي پيندو. الله جو ٻانها، تون نبي ڪريم صلي الله عليه وسلم جي مقام کان مٿو مٽي وين. تنهنجي سوچ ان کان مٿي ٿي وئي، تنهنجو علم شريعت جي علم کان مٿانهون ٿي ويو ۽ هي علم نبوت نبي جو علم نه آهي، هي علم آسماني علم آهي، عرش عظيم تان لٿل علم محمد ڪريم صلي الله عليه وسلم تي آهي. هي نبي ڪريم صلي الله عليه وسلم پنڊ جي طرف کان علم بيان نه ڪيو، بلڪه هي علم الله جي طرف کان نازل ٿيو آهي. گويا ڪه جيڪڏهن ڪو شخص نبي ڪريم صلي الله عليه وسلم جي حديث جي مقابلي ۾، سنت جي مقابلي ۾، عمل جي مقابلي ۾ جيڪڏهن پنهنجي عقل کي استعمال ڪري ٿو ته نبي جي مرتبو نه، نبي جي حديث جي خلاف ورزي نٿو ڪري، بلڪه الله. الله تعاليٰ جي فرمان جي خلاف ورزي ڪري ٿو. وما ينطق عن الهويٰ ان هو الا وحي يوحيٰ رب العالمين فرمائيندو آهي، منهنجو محبوب پنهنجي زبان مان جيڪي پڻ پڇندو آهي، پنهنجي طرف کان نه پڇندو آهي، بلڪه الله جي طرف کان پڇي رهيو آهي. جيڪي پڻ پڇندا آهن نبي ڪريم صلي الله عليه وسلم الله جي طرف کان پڇي رهيا آهن. انا مؤمنو، منهنجا ڀائرو، آخري ٻه ڳالهيون، هڪڙي آيت هڪڙي حديث بيان ڪريان. ماڻهو چوندا ته ائين ڪنداسين خاصو ڪريون ٿا، ان ۾ ڪهڙو اڀرو آهي. بيشمار ٻئي مسلڪ ۾ آيون جماعتون، ٽوليون، فرقا نه آيون. پنهنجي مسلڪ ۾ به ڪئي اهڙا مسئلا آهن، جنهن مٿي ماڻهو غور ڪندا آهن. پاڻ اندازو ڪريو، خير اهو مسئلو غلط آهي يا صحيح آهي قيامت جي ڏينهن خبر پوندي. پر ڪل قيامت جي ڏينهن صحيح بخاري جي روايت سڻيندا آهيو، نبي ڪريم صلي الله عليه وسلم فرمائن ٿا، حوض ڪوثر تي ويٺل هوندو هوس. بيشمار ماڻهو ايندا آهن، منهنجي هٿن مبارڪن سان حوض ڪوثر جو پاڻي پيئندا آهن، پاڻي پيئندا هٿن سان مبارڪن سان. اموڪ ماڻهن کي روڪي ۾ ايندو، فرشتا روڪي لاهيندا، صحيح بخاري جي روايت آهي، فرشتا روڪي لاهيندا. نبي ڪريم صلي الله عليه وسلم فرمائيندا، اصحابي اصحابي، اله العالمين منهنجي امت لڳي ٿي، هن جا چهرا، هنن جا پڳ، هنن جا هٿ، هنن جون پيشانيون، تمام چيزون ظاهر ڪري رهيون آهن، هي منهنجي امت آهي، منهنجي امت کي ڀلا منهنجي هٿن سان حوض ڪوثر جو پاڻي ڪلا نٿا پيئڻ ڏيو؟ فرشتا جواب ڏيندا، الله جي طرف کان جواب ايندو، انک لا تدري ما احدثوا بعدک، او منهنجا سهڻا پيغمبر، پيارا پيغمبر، حسين پيغمبر، توهان کي ڇا خبر، توهان جي وفات مبارڪ کان پويان، توهان جي انتقال کان پويان، توهان جي هن دنيا مان وڃڻ کان پويان، هن انسان توهان جي شريعت کي مڪمل نه سمجهيو، بلڪه پنهنجي طرف کان نيون نيون بدعتون ايجاد ڪيون هئن. ان ٽيم ۾ جيڪڏهن پاڻ کي حوض ڪوثر سان محروم ڪري نه آيو ته پاڻ ڪره ڪنداسين. هتي پاڻ عقلي دليل پيش ڪريون، فهم پيش ڪريون، وڏن علماء جي فهم پيش ڪريون، پر حديث جي مقابلي ۾ آئون ائين نٿو چوان هي مسئلو غلط صحيح آهي، ڪو مسئلي جي باري ۾ آئون ڳالهه نٿو ڪريان، پر ايترو چوان ٿو جڏهن ڪو عالم آکي چاهي جي نبي ڪريم صلي الله عليه وسلم جي حديث ۾ ائين آهي، آئين مڃي لاهيو. نبي ڪريم صلي الله عليه وسلم جي حديث ان عالم جي ناهي بلڪه ائين سمجهو جي آئين امام ڪائنات عليه الصلوة والسلام جي ڳالهه جو مقابلو ڪري رهيا آهيو. ڪو پاڻ جرئت جي پاڻ نبي ڪريم صلي الله عليه وسلم جي ڳالهه جو مقابلو ڪريون. پنهنجي حيثيت ڪرڻ جي پاڻ امام ڪائنات عليه الصلوة والسلام جي فيصلي جي خلاف ٿا ڳالهه ڪريون. آخري آيت. فليحذر الذين يخالفون عن امره ان تصيبهم فتنة او يصيبهم عذاب اليم انهي ماڻهن کي هميشه ان ڳالهه جو خوف رکڻو کپي جيڪو مدني ڪريم صلي الله عليه وسلم جي سنت جي مخالفت ڪندا آهن، نبي ڪريم صلي الله عليه وسلم جي فيصلي جي مخالفت ڪندا آهن، امام ڪائنات عليه الصلوة والسلام جي طور طريقي جي مخالفت ڪندا آهن، نبي جي شريعت جي مخالفت ڪندا آهن، انهي ماڻهن کي هميشه ان ڳالهه جو خوف رکڻو کپي جو انهن مٿي الله جو ڪو عذاب اچي وڃي. اچانڪ ڪو الله جو عذاب اچي وڃي يا ڦر انهن جي درميان ڪو فتنو پيدا ٿي وڃي. مؤمنو! مسلمانو! هني ويڙهي کي، هني مسئلي کي ختم ڪري ڪريون. پا وعد ڪريون پا کي اختيار آهي. ضد ڪريون پا کي اختيار آهي. پنهنجو حق بني ٿو پا وعد ڪريون. پر ڪڏهن وعد ڪريون؟ جڏهن سامنو پنهنجي مقابلي جو هجي. پنهنجو حق آهي. پنهنجي مقابلي جو آهي، پاڻ کان ننڍو آهي يا وڏو آهي. پر پنهنجي مقابلي جو وعد ڪريون. جڏهن امام ڪائنات عليه الصلوة والسلام مقابلي ۾ اچي، جڏهن الله جي شريعت مقابلي ۾ اچي، جڏهن الله جو قرآن مقابلي ۾ اچي، جڏهن نبي ڪريم صلي الله عليه وسلم جي زبان مبارڪ مان نڪرڻ وارو فن پنهنجي مقابلي ۾ اچي، تڏهن پاڻ ڪمزور آهيون. ان تنهن جيڪڏهن پاڻ پنهنجي زبان کي يا عقل کي وڏو سمجهياسين ته پاڻ جهڙو ڪو بدنصيب ڪونهي. پاڻ وٽ ڪو الله جو عذاب نازل ٿي سگهي ٿو يا ڦر پاڻ تباهه برباد ٿيا وڃون. الله رب العالمين پاڻ کي محبت رسول جو حقيقي مفهوم سمجهڻ جي توفيق عطا فرمائي. الله رب العالمين پاڻ کي مدني ڪريم صلي الله عليه وسلم جي طريقي مٿي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. اله العالمين عالم اسلام جي حفاظت فرما. مسلمان عورتن جي عزت آبرو جي حفاظت فرما. جيڪي مسلمان جيلن ۾ قيدن ۾ بند الله توهان کي راهي آزادي عطا فرما. اله العالمين جيڪي پڻ بيمار آهن هاسپيٽلن ۾ جنرلي ۾ دواخاني ۾ آهن يا بيماري کڻي ڦرن ۾ الله توهان کي شفاء ڪامله عاجله عطا فرما. الله جلد شفا عطا فرما. اله العالمين جيڪي پڻ مؤمن موحد ننڍا وڏا مرد عورت گذري ويا الله توهان جي قبر کي ڪشاده فرما. توهان جي قبر کي منور فرما. ڪروٽ ڪروٽ انهن کي جنت جي خوشي خوشبو نصيب فرما. اله العالمين اسين جيڪي پڻ ننڍا وڏا مرد عورت. قرآن ۽ حديث مٿان عمل ڪرڻ جو جذبو پيدا ڪري رهيا آهيون. اله العالمين اسان سڀني کي صحيح رهنمائي اسان جي عطا فرما. اسان سڀني کي صحيح دين مٿي هلڻ جي توفيق عطا فرما. اله العالمين اسان تمام مسلمانن جي گهرن ۾ هر قسم جون برڪتون رحمتون نازل فرما. هر قسم جي رضامنديون نازل فرما. هر اهو ڪم ڪرڻ جي توفيق عطا فرماء جنهن ڪم کان تون راضي هجين. هر ان ڪم کان بچاء جنهن ڪم کان تون ناراض هجين. اله العالمين اسان تمام مسلمانن کي هر قسم جي آفت ۽ مصيبت ۽ پريشاني، ڏک ۽ تڪليف ۽ وياڌي، ٽينشن ۽ بيماري کان بچائي، هر قسم جي حادثي کان بچائي، هر قسم جي خساري کان بچائي، هر قسم جي گهاٽي کان بچائي. اله العالمين اسان جي انهي ٻچي ۽ ٻچين جو پروگرام سو انهي ٻچي ۽ ٻچين کي اڳيان هلي ڪري ملڪ دين ۾ وڏا وڏا علماء ۽ عالمات بنائي، انهي ٻچين جي مائٽن کي اله العالمين وڌاري ان توجه ۽ محنت ڪرڻ جي توفيق فرمائي. اسان جو هتي جيڪو پڙهائيندڙ استاد آهن اله العالمين انهي کي جزاء خير عطا فرماء، هن جي علم ۾ برڪت عطا فرماء، هن ڳوٺ وارن جيڪو پروگرام جو انتظام ڪيو الله انهي جي مال ۾ دولت ۾ برڪت عطا فرماء. اله العالمين اسان سڀني کي ائين ته هميشه اسان جي ٻچن جي حوصلا افزائي ڪرڻ جي توفيق عطا فرماء. آمين واخر دعوانا ان الحمد لله رب العالمين.